የአዳም ልጅ ተሳሳች ነው وخير الخطائين التوابون ከስተተኞቹ ምርጦቹ ተጸጻቾች ናቸው اتصلت علي ደወለችልኝና تعرض مشكلتها ችግሯን ልታብራራልኝ አለች كانت لي علاقة مع ከአንድ ወጣት ጋር ግንኙነት ነበረኝ كان من ثمراتها أني وقعت في الحرام مرات እኔ ሐራም ውስጥ በተደጋጋሚ ወድቄ ነበር لكنني بعد حج هذا العام ግን እኔ ከዘንድሮ ሐጅ በኋላ تبت ተውባ አደረኩ وندمت ተጸጸትኩ وأقلعت عن الذنب ከወንጀል ራኩ فبماذا تنصحني ምን ትመክረኛለህ قلت አልኳት اصدقي في التوبة ተውባሽን እውነተኛ አድርጊ واسأل الله الثبات አላህንም ጽናት ጠይቂ فانفجرت باكية وهي تقول እስክትፈነዳ እያለቀሰች والله إني صادقة والله እኔ እውነተኛ ነኝ አለች انفجرت باكية وهي تقول እስክትፈነዳ እያለቀሰች والله إني صادقة والله እኔ እውነተኛ ነኝ አለች لقد أحرقت المعاصي قلبي ወንጀል ልቤን አቃጥሎታል فهدأتها وقلت አረጋጋዋትና አልኳት أبشري بالخير አብሽሪ ኸይር አለ فرحمة الرحمن واسعة ያዛኙ ዝነት ሰፊ ነው وإنه غفار لمن تاب وآمن እሱ ደግሞ አዛኝ ነው ለተጸጸተ وعمل صالحا ثم اهتدى ላመነና መልካም ለሚሰራ አለች بقيت مشكلة የቀረ ችግር አለ أعاني منها የማስረዳ قلت ما هي ምንድነው አልኳት قالت አለች لا زال يتصل بي من حين إلى حين አሁንም ይደውልልኛል ያለ ገደብ أو يرسل إلي رسائل في الجوال ወይ መልእክት ይልክልኛል በስልኬ مع العلم በነገራችን ላይ أنه هو أيضا እሱም ሁኔታው قد صلح حاله ተስተካክሏል وتبدلت أوضاعه ካለበት ሁኔታ ተቀይሯል فقلت አልኳት ما الهدف إذن من الاتصال والإرسال ታዲያ ምንድነው የዓላማው ስልክና መልእክቱ هذا باب من أبواب الشيطان ይሄ የሸይጣን በር ነው ولا بد أن يغلق የግድ መዘጋት አለበት فإن الله قد قال አላህ እንዲህ ብሏል ولا تتبعوا خطوات الشيطان የሸይጣንን መንገድ አትከተሉ إن كان صادقا እውነተኛ ከሆነ ويريد تصحيح ما كان ነበረበትን ለማስተካከል فليطرق البيت من በቤቱ በር بابه በኩል አንኳኳ قالت አለችኝ إنه يستمع እሱ لأشرطته ያንተን ካሴት ያደምጣል ويتابع ዜናህንም أخباره ይከታተላል قلت أعطيني رقم አልኳት هاتفه ቁጥሩን ስጪኝ وسأتصل عليه እደውልለታለሁ اتصلت عليه ደወልኩለት وعرفته بنفسي ራሴንም አስተዋወቅኩት ففرح واستر ደስ አለው فقلت له ከዛም አልኩት اتصلت علي فتاة አንዲት ሴት ደውላልኝ ነበር يهمها أمرك ጉዳይ ያሳስባታል وتريد ኸይር لك الخير ትፈልግልሃለች لقد قالت አለችኝ لقد كنت أنت አንተና وإياها እሷ على علاقة በሐራም محرمة ግንኙነት ላይ ነበራችሁ ثم من الله عليكما بالتوبة والهداية ከዛም አላህ ተውባንና መመራትን فاحمد አደረገላችሁ الله على ذلك ለዚህ ደግሞ አላህን አመስግን ثم قلت ከዛም لكن አልኩት بقي أمر ግን አንድ ነገር قال ይቀራል ما هو ምንድነው አለኝ قلت አልኩት أمر الرسائل ሜሴጅ የምትልከውና والاتصال ስልክ إن የምትደውለው كنت صادقا እውነተኛ ከሆንክ تريد أن تصحح የቀድሞውን ما مضى ማስተካከል ከፈለክ تطرق البيت من በቤቱ بابه በር በኩል كما አንኳኳ قال الله አላህ እንዳለው وأتوا البيوت من ወደ ቤቱ በር أبوابها በኩል ነው وإلا ወይ ደግሞ فاقطع ذلك ብሎ ይህን وأغلق ቆርጠውና باب የሸይጣንን الشيطان በር ጠርቅመህ ዝጋው فوعدني خيرا በኸይር ተስማማኝ دارت الأيام ቀናቶች ሄዱ ومضت الليالي ሌሊቶች አለፉ ثم اتصلت علي الفتاة مرة أخرى ከዛም በድጋሚያቸው ሴት ደወለችልኝ فسألتها عن أخبارها ስላለችበት وحالها ጠየቅኳት ስለ ሁኔታዋ فقالت على أحسن حال በጥሩ ሁኔታ እንዳለች ገለጸችልኝ ثم سألتها عن فلان ከዛም ስለ ልጁን فقالت ጠየቅኳት لقد انقطعت الرسائل تماما የነበረው ሜሴጅ ሁሉ وانقطع ስልኩም الاتصال ተቋርጧል አለች لكن ግን አለች ثم سكتت ከዛም ዝም አለች وطال ስለ سكوتها ዝምታው ስትናገር فقلت ما بك ምንድነው አልኳት قالت هناك أمر አንድ ነገር አለ لا بد أن የግድ تعرفه አንተን ማሳወቅ فكيف أستحي منك እንዴት አንተን وأنا لم አፍራለሁ أستحي من الله አላህን ሳላፍር قلت ما هو ምንድነው አልኳት قالت إني አለች متزوجة እኔ ባለትዳር ነኝ قالت አለችኝ لم أقل لك إني متزوجة ባለትዳር ነኝ وعندي 3 أطفال ሶስት ልጆችም አሉኝ فصعقت أنا እኔ ራሴን መቆጣጠር አቃተኝ وتلعثمت ከግድግዳ ጋር ተጋጨው ولم أستطع الكلام መናገር አልቻልኩም صاح في داخلي صائح አጠገቤ የነበረው ጓደኛዬ ጮኸ ونادى مناد ሰዎችን ጠራ يا الله ألهذه الدرجة እዚህ ደረጃ ደርሷል وصل بنا الضياع የኛ والفتنة መባከንና ወንጀል حبست دموعي አለቀስኩኝ أثم على በሙስሊሞች ተጨባጭ قالت باكية አለችኝ እያለቀሰች لم لا تتكلم ለምንድነው ማትናገረው أعلم أن جرمي عظيم አውቃለሁ ወንጀሌ ከባድ ነው ولكني تائبة ግን እኔ ተውበት አድርጌያለሁ والله يحب التوبة አላህ ተውበት አድራጊዎችን ይወዳል ووالله إني نادمة እኔ ተጸጽቻለሁ ومنطرحة بباب رب العالمين ራሴን ለአላህ ሰጥቻለሁ تمالكت نفسي እኔ ራሴን አወቅኩ وقلت አልኳት والأطفال ልጆቹስ أطفال من ልጆቹ የማን ናቸው فقالت አለች أقسم بالله العظيم በአላህ እምላለሁ إنهم أبناء أبيهم እነሱ የአባታቸው ልጆች وأنا ናቸው متأكدة من
ذلك እኔ ደግሞ በዚህ እርግጠኛ ነኝ فقلت አልኳት هل عرفتي الآن አውቅሽ لماذا كان الزنا من أشنع الجرائم ለምን ዚና ከመጥፎና ካስጠሉታ ወንጀል እንደሆነ وتختلط الأحساب والأنساب لذلك قال ለዚህ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ولا تقربوا الزنا ዚናን አትቅረቡ አለ إنه كان فاحشة وساء سبيلا እሱ መጥፎና ጠማማ መንገድ ነው አደገኛ የሆነ ቅጣትንም ጣለበት ውግረት እስከ ሞት وبدأ بالثانية ከሴቷ ጀመረ ከወንዱ በፊት قال والزانية ዚና አድራጊዋና ዚና አድራጊው فبدأ ከሷ ጀመረ لأنها لو لم تمكن እሷ من ፊት نفسها ባሰጠው ኖሮ لما حدث ይሄ ሁሉ هذه ነገር الجريمة. ባልመጣ فبكت አለቀሰች حتى قطعت ልቤን እስክትሰብረው ድረስ قلبي من بكائها تقول አለች أشعر كلما رأيت زوجي ሁሉ أني ጊዜ ባሌን እንዳየሁት እኔ ወንጀለኛ እንደሆንኩ وأني አስባለሁ حقيرة እኔ ከሃዲ ነኝ ودائما أردد على مسامعه ሁሉ ጊዜ እለዋለሁ سامحني ይቅር በለኝ አፉ በለኝ وهو لا يدري እሱ አያውቅም لماذا أقول ለምን له ይህንን هذا እንደምለው بل فكرت مرات በተደጋጋሚ አሰብኩ أني أصارحه እኔ ልታረቀው فقلت استري على نفسك አልኳት ራስሽን ደብቂ فمن سترت على نفسها ራሱን الله የደበቀ عليها. አላህ ይደብቀዋል ولكن ግን أصدقي مع ከአላህ ጋር የገባሽውን ተውበት እውነተኛ አድርጊ فزاد بكاؤها ለቅሷ ጨመረ شعرت حينها ይሄን የተሰማኝ أنها صادقة እውነተኛ እንደሆነች شعرت حينها أنها صادقة في توبتها እውነተኛ ተውበት አድራጊ እንደሆነች أحسبها والله حسيبها አስቧት አላህም وكل ያስባታል ابن آدم خطأ المأساة الخامسة አምስተኛው አደጋ بدون عنوان ያለ ርዕስ لأنني والله ምክንያቱም እኔ ወላሂ መረጥኩ ماذا أقول ምን وكيف እንደምል أعرفها እንዴት ርዕስ እንደምሰጥ فاختاري أنت አንቺው ምረጪ ርዕሱን بعد سماعها عنوانا ከሰማሹ በኋላ ولك الخيار ምርጫ ያንቺ ነው اتصلت علي ደወለችልኝና تعرض مشكلتها ችግሯን ልትነግረኝ قالت አለችኝ كانت لي علاقة مع شاب ግንኙነት ነበረኝ ከአንድ ወጣት ጋር كان من ثمراتها ታዲያ በቆይታችን أني وقعت في الحرام مرات ومرات በተደጋጋሚ ሐራም ውስጥ ወድቄ ነበር لكنني بعد حج هذا العام ነገር ግን እኔ ከዚህኛው ዓመት ሐጅ በኋላ ተውባ አደረግኩ ተጸጸትኩኝ ከጥፋቴም ተመለስኩ فبماذا ምን تنصحني ትመክረኛለህ قلت አልኳት تصدقي في التوبة ተውባሽ እውነተኛ አድርጊ አላህንም ጽናት ጠይቂ እስክትፈነዳ እያለቀሰች ትላለች ወላሂ እኔ እውነተኛ ነኝ انفجرت باكية وهي እስክትፈነዳ እያለቀሰች ትላለች والله إني ወላሂ እኔ እውነተኛ ነኝ لقد أحرقت ወንጀሌ المعاصي ልቤን አቃጥሎታል وأجرت دمعي እንባዬ حرا على ፊቴን وجهي አጥቦታል فهدأتها وقلت አረጋጋዋትና አልኳት أبشري بالخير አብሽሪ ኸይር አለ فرحمة الرحمن واسعة የአዛኙ እዝነት ሰፊ ነው وإنه እሱ غفار ደግሞ አዛኝ ነው ተውበት ላደረገና ላመነ وعمل صالحا መልካም ثم ስራ ለሚሰራና ለተመራ አለችኝ بقيت مشكلة የቀረ ችግር አለ أعاني منها የምገልጽልህ قلت ما هي ምንድነው አልኳት قالت አለችኝ لا زال يتصل بي من حين አሁንም إلى ይደውልልኛል ያለፋታ أو يرسل إلي رسائل في ወይ الجوال በስልኬ መልእክት ይልክልኛል በነገራችን ላይ أنه هو أيضا እሱም ደግሞ قد صلح حاله ሁኔታው ተስተካክሏል وتبدلت أوضاعه ጸባዩም ተቀይሯል فقلت አልኳት ما الهدف إذن من الاتصال ታዲያ والإرسال ለምንድን ነው የሚጽፍልሽና هذا የሚደውልልሽ باب من أبواب الشيطان ይህ የሸይጣን በር ولا ነው بد أن يغلق የግድ መዘጋት አለበት فإن الله قد قال አላህም እንዲህ ብሏል ولا تتبعوا خطوات الشيطان የሸይጣንን መንገድ አትከተሉ إن كان صادقا እውነተኛ ከሆነ يريد تصحيح ما كان የቀድሞውን ለማስተካከል ካሰበ يطرق البيت من باب ቤቱን በበር በኩል ያንኳኳ አለች إنه يستمع እሱ لأشرطة ያንተን ካሴት ያደምጣል ويتابع أخبار ዜናህንም ይከታተላል قلت አልኳት أعطيني رقم የስልክ هاتفه ቁጥሩን ስጭኝ وسأتصل عليه እደውልለታለሁ اتصلت عليه ደወልኩለት وعرفته ራሴንም بنفسي ማስተዋወቅኩት ففرح ደስ وسر አለውና አናገረኝ فقلت له አልኩት اتصلت علي فتاة አንዲት ሴት ደወለችልኝ يهمها أمرك ጉዳይህ ያሳስባታል وتريد ላንተም لك الخير መልካም ታስብልሃለች لقد قالت እሷ አለች لقد كنت أنت አንተና وإياها እሷ ከዚህ በፊት على علاقة محرمة የሐራም ግንኙነት ላይ ነበራችሁ ثم من الله عليكما بالتوبة والهداية ከዛም አላህ ተውበትና መመራትን ወፈቃችሁ الله على ذلك ለዚህ ደግሞ አላህን አመስግን ثم قلت ከዛም አልኩት لكن بقي أمر ግን አንድ ነገር ይቀራል ምንድነው አለኝ አልኩት أمر الرسائل ስልክ والاتصال የምትደውለውና መልእክት የምትልከው إن كنت صادقا እውነተኛ تريد ከሆንክ أن تصحح ما مضى የቀድሞውን ማስተካከል ከፈለክ فاطرق البيت من باب ቤቱን በበር በኩል አንኳኳ كما قال الله አላህ እንዳለው وأتوا البيوت من ወደ ቤቱ ኑ በበሩ በኩል وإلا አለበለዚያ فاقطع ذلك ያንን ቁረጥ وأغلق باب الشيطان የሸይጣንን በር ዝጋው فوعدني خيرا በመልካም ተስማማኝ دارت الأيام ቀናቶች ሄዱ ومضت الليالي ሌሊቶችም ثم አለፉ اتصلت علي الفتاة مرة أخرى ከዛም ያቺው ሴት መልሳ ደወለችልኝ فسألتها عن أخبارها ስላለችበት ጠየቅኳት ስለ ሁኔታዋም فقالت على أحسن حال በጥሩ ሁኔታ ነው ያለሁት አለችኝ ከዛም ስለ ልጁ ጠየቅኳት አለችኝ لقد انقطعت الرسائل تماما መልእክቱ እንዳቆመ መደወሉንም ትቷል አለችኝ ግን አለች ثم سكتت ከዛም ዝም አለች وطال سكوتها ዝምቷ በዛ قلت ما بك ምን ሆነሽ ነው አልኳት قالت هناك አንድ أمر ጉዳይ አለ لا بد أن ይግድ تعرفه ማወቅ ያለብህ አለች فكيف أستحي منك እንዴት አንተን አፍርሃለሁ أنا لم أستحي እኔ من አላህን الله ሳላፍር አለች قلت ما هو؟ ምንድነው አልኳት قالت አለች لم أقل لك አልነገርኩም ነበር إني እኔ متزوجة ባለ ትዳር ነኝ
አለች። لم أقل لك إني አልነገርኩም ባለ ትዳር መሆኑን وعندي 3 أطفال እኔ 3 ልጆችም እንዳሉኝ። فصعقت أنا እኔ በድንጋጤ ወደቅኩ፣ وتلعثمت ከግድግዳ ጋር ተጋጨው፣ ولم أستطع الكلام. መናገር አልቻልኩም። صاح في داخلي صائح ጓደኛዬ አጠገቤ ጮኸ፣ ونادى مناد ሰዎችን ጠራ። يا الله ألهذه الدرجة እዚህ ደረጃ ደርሷል وصل بنا الضياع والانحلال. የኛ ጥፋትና መዳፈር። حبست دموعي እንባዬን አፈሰስኩ أثا على واقع. በሙስሊሞች ሁኔታ قالت باكية አለችኝ لم እያለቀሰች። لا تتكلم؟ ለምንድነው ማትናገረው? أعلم أن جرمي عظيم አውቃለሁ ወንጀሌ ከባድ ነው፣ ولكني تائبة እኔ ግን ተውበት አድርጌያለሁ። والله يحب التوبة አላህም ተውበት ማድረግን ይወዳል። ووالله በአላህ ይሁንብኝ إني نادمة እኔ ተጸጽቼ ومنطرحة بباب رب ወደ العالمين. ዓለማቱ ጌታ በር መጥቻለሁ። تمالكت نفسي እኔ ራሴን ተቆጣጠርኩ። وقلت ከዛም አልኳት والأطفال እሺ ልጆቹስ? أطفال ልጆቹ የማን ናቸው? فقالت አለችኝ። أقسم بالله العظيم በአላህ እምላለሁ إنهم أبناء እነሱ أبي የአባታቸው ልጆች ናቸው። وأنا متأكدة እኔ من ደግሞ ذلك. በዚህ እርግጠኛ ነኝ فقلت አልኳት። هل عرفت يا الآن አሁን አወቅሽ لماذا كان الزنا ለምን من ዝሙት أكبر ከወንጀሎች ሁሉ الشرائع؟ አጸያፊና አስቀያሚ እንደሆነ? فقال الله አላህም አለ ولا تقربوا الزنا ዝሙትን አትቅረቡ፣ إنه كان እሱ فاحشة መጥፎና وساء መንገድነቱም የከፋ ነው። بل رتب عليه እንደውም أبشع አደገኛ العقوبات ቅጣትን ጣለበት፣ الرجم حتى الموت ውግረት እስከ ሞት። وبدأ بالزانية قبل ከዝሙተኛዋ ጀመረ፣ ከዝሙተኛው በፊት فقال አለ። والزانية والزاني ዝሙተኛዋና ዝሙተኛው فبدأ بها ከሷ ጀመረ። لأنها لو لم تمكن ምክንያቱም من እሷ نفسها ራሷን ባትሰጥ لما حدثت ይሄ ሁሉ ባልደረሰ ነበር። فبكت አለቀሰች፣ حتى قطعت ልቤን قلبي من እስክትቆርጠው بكائها. ድረስ በለቅሷ تقول ትላለች። أشعر كلما رأيت ባሌን زوجة ሁሌ مني ባየው ጊዜ ወንጀለኝነት ይሰማኛል፣ وأني حقيرة እኔ ከሃዲም እንደሆንኩ ودائما ዘውትር ደጋግምበታለሁ በጆሮ سامحني ታረቀኝ እያልኩ واعف عني ይቅር በለኝ እያልኩ። وهو لا يدري እሱ አያውቅም لماذا أقول ለምን له እንዲህ እንደምለው። بل فكرت እንደውም مرات በተደጋጋሚ አሰብኩ أني أصالحه ግልጹን እንድነግረው። فقلت አልኳት أستطيع ምስጢርሽን ደብቂ፣ فمن سترك على نفسي ምስጢሩን فستر የደበቀ الله አላህም ይደብቅለታል። ولكن ነገር ግን أصدقي مع الله ከአላህ ጋር ተውባሽን እውነተኛ አድርጊ። فزاد بكاؤها ለቅሷ በረታ። شعرت حينها ይሄን የተሰማኝ أنها صادقة እሷ እውነተኛ እንደሆነች፣ شعرت حينها أنها ይሄን صادقة የተሰማኝ እውነተኛ እንደሆነች በተውበቷ أحسبها والله حسيبا አስቧት፣ አላህም ያስባታል። وكل ابن آدم خطاء ሁሉም ያዳም ልጅ ተሳሳች ነው፣ الخطائين التوابون ከስህተተኞቹ ምርጦቹ ተጸጻቹ